عزت مند اور کا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اشرہ مدح سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ششمی کو بشخطو ننما خدمت حاضر اینو نننا گچینا مہمان حلقہ حساننا اسے گچینو شاعر و ناتخوانس حضرت استاد عبدالسلام حسانی صاحب ننتو ساڑیے اوڑم بیننا کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ شانٹ او انتس ننا دا کشاری ٹیسونے گزارش اوڑان کیو ننے بنفے. جی خواجہ حسانی صاحب. دیوان مصطفیٰ نباز اے بشر نوڑ متا، اے بشر نوڑ متا، فقیر اولیاء مگر ابو بکر نوڑ متا، ابو بکر نوڑ متا. عزیر دوشنا سہا زبان اف بتاؤ مگر، زبان اف بتاؤ مگر، کہ باز سینہ و جغل ابو بکر نوڑ متا، ابو بکر نوڑ متا، فقیر اولیاء مگر ابو بکر نوڑ متا. پدیوگا مسمتا ہزار امتحان بس، ہزار امتحان بس، دنیا ٹی دونوں ہم سفر ابو بکر نوڑ متا، ابو بکر نوڑ متا، دنیا ٹی دونوں ہم سفر ابو بکر نوڑ متا، ابو بکر نوڑ متا، فقیر اولیاء مگر ابو بکر نوڑ متا. دا دین نا چراغ او اولی خلیفہ، او اولی خلیفہ، خطیب مفتی معتبر ابو بکر نوڑ متا، خطیب مفتی معتبر ابو بکر نوڑ متا، فقیر اولیاء مگر ابو بکر نوڑ متا. اوہاں کے جان سارینا کی شوکتی ادا کرے، کی شوکتی ادا کرے، دے مال جان تس دی تر ابو بکر نوڑ متا، دے مال جان تس دی تر ابو بکر نوڑ متا. دیوان مصطفیٰ نباز اے بشر نوڑ متا، اے بشر نوڑ متا، فقیر اولیاء مگر ابو بکر نوڑ متا. ماشاء اللہ. بعض گچینو انداز و آواز سٹے حضرت ثانی ننے کہرے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ شانٹ بعض بہترینو کلامس بنفے نن اونا بعض ممنون و مشکورن. دا سنو میں نے اجازت خوانا اللہ نے گیوان.